بسم اللہ الرحمن الرحیم۔ حسرت لاشاری آفیشل توں حسرت لاشاری تہاݙی بارگاہ اچ حاضر ہے۔ ظاہری ڳالھ ہے، تہاکوں میݙی آواز آندی پئی ہوسی اور میݙی شکل نہ آندی پئی ہوسی۔ اوندی وجہ ہے کہ ساݙا سوہݨا مرشد، ساݙے لودھراں دی معتبر شخصیت، سئیں سوجھل بخاری سئیں ہوݨی میݙے نال موجود ہن پئے۔ اور میں چاہندا ہاں کہ حسرت لاشاری آفیشل دے جتنے وی ویورز ہن پئے، جتنے وی ناظرین ہن، جتنے وی ݙیکھݨ والے ہن، انہاں کوں سوجھل بخاری سئیں ہوݨی دی ہک زبردست جئی، بلکہ پچھلے ݙینہاں تساں سوجھل سئیں ہک نظم وی تہاݙی میں فیس بک تے پڑھدا پیا ہاں، بڑی زبردست ہے۔ میں چاہساں کہ اوہا ساݙے حسرت لاشاری آفیشل دے جتنی وی آڈینس ہے، جتنے وی ایندے ویورز ہن پئے، انہاں نال تساں او شیئر کریسو۔ سئیں مرشد ارشاد۔ جی، السلام علیکم ویورز، سوجھل بخاری دا سلام حسرت لاشاری دے تمام ویورز کوں اور ݙیکھݨ والیاں کوں میں ہݨ سلام پیش کرینا۔ تے سئیں حسرت لاشاری سئیں میرے ٻہوں اچھے مہربان دوست ہن اور میں آپ دا بے حد شکر گزار ہاں کہ اللہ سئیاں توں وی کلہا، میں وی کلہا۔ واہ واہ، واہ۔ اللہ سئیاں توں وی کلہا، میں وی کلہا، فرق ایہو ہے، توں ہیں واحد لا شریک ہیں۔ سبحان اللہ۔ میݙے ڈھیر شریک ہن مولا۔ واہ واہ۔ کہ فرق ایہو ہے، توں وی کلہا، میں وی کلہا۔ اڄ میݙی تنہائی ݙیکھیں، کیݙے کیݙے سوہݨے رنگ ہن۔ واہ واہ۔ وسدا مینہ ہے، پوہ دا پالا، بھڑکدی بھا ہے، کلہا ہاں میں۔ واہ واہ، واہ واہ، واہ واہ۔ کہ ہک غزل تہاݙی سماعت دی نذر ہے کہ دل تاں دل ہے، دل دی منݨی ڳالھ ضروری کینی۔ واہ واہ۔ دل تاں دل ہے، دل دی منݨی ڳالھ ضروری کینی۔ ایندے آکھے چندر لہاواں، اے مجبوری کینی۔ اوئے ہوئے، اوئے ہوئے، کیا بات۔ اور حسن اوندے دی ہر شے تے تیں سوہݨیاں ڳالھیں کیتین۔ واہ واہ۔ اکھیں دا نی تذکرہ کیتا، غزل تاں پوری کینی۔ اوئے ہوئے ہوئے۔ کئی کئی سالاں بعد اساں بس خواب وچ ملدے ہیسے۔ کیا بات ہے۔ اوندی میݙی آدھل دے وچ اتنی دوری کینی۔ واہ واہ، واہ۔ میں ہاں پیر حسین دے در دا ماشاءاللہ۔ ادنیٰ جیہاں نوکر۔ واہ واہ۔ کہیں یزید دے اڳوں میݙی جی حضوری کینی۔ کیا بات ہے، کیا بات ہے۔ کہ میکوں میݙی ذات دا میڑھا سوچ سمجھ تے ݙیویں۔ آہا، کیا بات۔ میں ہاں جیکر مٹی دا تاں توں وی نوری کینی۔ واہ واہ، واہ واہ۔ میں ہاں جیکر مٹی دا تاں کیا بات ہے، حاصل غزل شعر ہے، حاصل نوری کینی۔ واہ واہ۔ تے اے شعر حسرت لاشاری سئیں دے ناویں ہے۔ سئیں قربان تھی۔ کہ توں تاں میݙے دل وچ وسدیں، اکھیں دے وچ راہندیں۔ سئیں کمال محبت۔ توں تاں میݙے دل وچ وسدیں، اکھیں دے وچ راہندیں۔ ایکوں جے توں دوری سمجھیں، اے تاں دوری کینی۔ واہ واہ۔ کہ توں مل پیں تاں شکر خدا دا، ہر شے میکوں مل ڳئی۔ ہݨ تاں میݙی ہک وی سوجھل آس ادھوری کینی۔ کیا بات ہے، کیا دل تاں دل ہے، دل دی منݨی ڳالھ ضروری کینی۔ واہ سوجھل سئیں، واہ سوجھل سئیں، ٻہوں مہربانی، کمال محبتاں۔ اللہ تہاکوں خوش رکھے، تہاکوں شاد تے آباد رکھے۔ سید گھرانہ ہو، ساݙے حق اچ دعا کیتی کرو۔ اللہ پاک ساݙے پاکستان دے سارے لوگاں کوں اور ساݙے ایں سݨݨ والے جتنے وی لوگ ہن پئے، ساریاں کوں اللہ پاک اپݨی خوشی، اپݨی حفظ و امان اچ رکھے۔ واہ واہ، آمین۔ تے اجازت گھنسوں۔ اللہ سوہݨے دے حوالے۔